اللہ تعالیٰ نے ساریاں باتاں سمجھایاں کہ عدل کیتا کرو، انصاف کیتا کرو۔ قرآن مجید اچ اللہ نے ایہا بات سمجھائی۔ حضرت شعیب علیہ السلام دی قوم کوں اللہ پاک نے تباہ و برباد کر ݙتا ہئی۔ قرآن کریم دیاں چار پنج سورتاں ہن جیندے اندر اے بات موجود ہے۔ جے تئیں قیامت قائم نہیں ہوندی، قرآن دے فیصلے موجود ہن۔ بندہ پڑھے نہ پڑھے، ݙیکھے نہ ݙیکھے، اوندی اپݨی مرضی ہے۔ اللہ قرآن اچ آہدے، شعیب علیہ السلام دی قوم دا گناہ اے ہا کہ ماپ تول اچ کمی کریندے ہن۔ ماپ تول اچ کمی کرݨا زیادتی ہے یا نہیں؟ انصاف نہیں نا؟ اللہ قرآن اچ آہدے، ہلاکت ہئی انہاں واسطے، تباہی ہئی انہاں واسطے، بربادی ہئی انہاں واسطے۔ جیڑھے ویلے کہیں شے گھنے نا، پورا پورا تول کے گھندے ہن، جیڑھے ویلے ݙیوے نا تے کمی کر کے ݙیندے ہن۔ اللہ قرآن اچ آہدے، اساں آوازاں ݙیوا کے، چیخاں ݙیوا کے، سرا حضرت شعیب نبی دی قوم کوں تباہ و برباد کر ݙتا۔ حضرت شعیب اپݨی قوم کوں ترلا کریندے رہ ڳئے تے آہدے رہ ڳئے، اے میری قوم، اوفوا المکیال والمیزان، ایویں کرو، کمی نہ کرو تے انصاف دا ترازو تولیا کرو، بالقسط، انصاف کیتا کرو، ولا تبخسوا الناس اشیاءہم، لوگیں دے چیزیں اچ بخل نہ کیتا کرو تے کمی نہ کیتا کرو۔ ٻنے ٻنورے ونڈݨ پوو تے کمی نہ کرائے، انصاف کرائے۔ زمیناں ونڈݨ پوو تے کمی نہ کرائے، انصاف کرائے۔ مال تقسیم کرݨ پوو تے کمی نہ کرائے، انصاف کرائے۔ سودے ویچݨ پوو تے کمی نہ کرائے، انصاف کرائے۔ اللہ دے ساری قوم نے ٹھان گھدی ہئی تے چس چائے ودے ہن۔ انہاں نے میرے نبی دی ہک نہیں منی، میں اللہ پاک نے پوری قوم ملیا میٹ کر ݙتی۔ قرآن گواہی ݙے۔ کوئی اے جیݙا وݙا گناہ تاں نہیں، ناپ تول اچ کمی۔ اساں تاں اے ایویں چٹکی اچ کر گھندے ہیں، مسئلہ ہی کائنی۔ شاہ رگ دا ادھ، شاہ رگ دا ادھ پا دا وٹا تے ترکڑی دے تلے لازمی ٻدھدے ہیں نا۔ کیا خیال ہے؟ آہدے بیلنس بݨاوݨ دی خاطر ٻدھی پئے، تھوڑا جیہا نا اڑ ڳئے اترا۔ اڑ ڳئے مسئلہ۔ اساں چنڳی چیز آپ کیں تے گندی چیز بھیݨیں کوں ݙے ݙتی۔ اے وی تاں کیتے سے نا۔ جیڑھی زمین رادھݨ نہیں، او جیڑھی بھیݨ سر چاوے، اوکوں آکھا ونڄ اچھا، او تیݙی ہے۔ ونڄ۔ ہاں، میکوں ݙیندی ول چلو 10,000 گھن چا، ہوندی 10 لکھ دی ہے۔ اللہ دے ول چلو اتھاں تے چساں چاؤ، جلے میݙے کے آسو، میں ول سارے حساب گھنساں تہاݙے۔ انصاف کیتا ہوئے یا کائنی، عدل کیتا ہوئے یا کائنی۔ ونڈارے کر، پورے کر، منڈھ اچ توں ٻہہ ڳئی، پاند سارا چھوٹیاں کوں چا ݙتا ای، کیوں مر ڳئے تیݙا کوئی؟ کیوں؟ جیویں توں اپݨے پیو دی اولاد ہیں، اوہی تے پیو تیݙے دی اولاد ہے۔ کائنا سہی۔ ہے نا کائنا؟ رڑاٹ گھتی ودے۔ کھاؤ، کھاؤ، عیش کرو، موجاں مارو۔ ہک ݙینہہ تہاݙے کپڑے قینچی نال کٹیسن تے کفن پوسی۔ اندھاری قبر ہے، جیڑھے ویلے تہاکوں سمایا ویسی، پہلی رات ہی پاݨی پاݨی تے کھیر کھیر نہ تھیوے تے میں منبر تے کھڑݨ چھوڑ ݙیساں۔ اوسن قبراں تے پوسن خبراں۔ کرو جیویں تہاݙی دل آہدی ہے، نہ تھاݨا تہاݙا کجھ وڳاڑ سڳدے، نہ خان تہاکوں کجھ ہکل ݙے سڳدن۔ اے غریب شودا تہاݙا کر کجھ نہیں سڳدا۔ اللہ آہدے، میں قیامت کت واسطے لائی ہے؟ میں موت کیوں بݨائی ہے تے میں قبر کیوں بݨائی ہے؟ میکوں پتہ ہا تہاݙے شناختیں دا۔ اے جلے اوسو میں تہاݙے کے حساب گھنساں۔ پاسے تہاݙے مار ݙیساں، پاسے۔ اپݨی شے کھاؤ بھئی، جیڑھی تہاݙی ہے، اوندے چ اللہ برکت پیسی، بھاویں ککھ ہے، بھاویں لکھ ہے۔ ٻئے دی چیز کوں ہڑپ کرݨ دا کیا مطلب ہے؟ ٻئے دی چیز کوں تباہ کرݨ دا کیا مطلب ہے؟ ٻئے دی چیز کوں برباد کرݨ دا کیا مطلب ہے؟ اللہ تعالیٰ نے قرآن کریم وچ فرمائے، شعیب علیہ السلام دی قوم کوں اساں تباہ و برباد کر ݙتا ہئی، اوندی وجہ اے ہئی کہ انصاف نہ کریندے ہن۔ وَأَخَذَتِ الَّذِينَ ظَلَمُوا الصَّيْحَةُ فَأَصْبَحُوا فِي دَارِهِمْ جَاثِمِينَ۔ العالمین۔ رات the time آ تے رڄ کے تے تسلی کر کے سمݨ لڳے ہیں۔ اللہ دے راتی رات اساں کم پا چھوڑیا تے کہاݨی پا چھوڑی ہئی۔ فاصبحوا فی دارہم جاثمین۔ شعیب نبی دی قوم وݙے وݙے ٹارگٹ بݨا کے تے چساں چا کے سم ڳئے ہن۔ اساں سویرے اٹھݨ ہی نہیں ݙتا۔ ساریاں دے گھر تے رقبے تے وستیاں تے فصلاں تے کاروبار تے ساریاں دے جسم ایویں کر چھوڑے ہنسے جیویں درختیں دے دُݙے پئے ہوون۔ فاصبحوا، راتی رات، چلو بھئی، اے زمین توں گند ہٹاؤ، میݙی زمین پلیت ہے، ہٹاؤ ایں گند توں، چاؤ ایکوں کروڑی اچ سٹو، کوئی ضرورت نہیں بدبخت دی۔ اے میݙی زمین تے آ کے قہر وسیندے، ظلم کریندے، انصاف نہیں کریندا۔ ایں پلیت شے جہنم دے ݙا دا ہے، زمین دے ݙا دا ہے۔ دفع کرو ایکوں۔ ٻئے بندے گھن آؤ، جیڑھے انصاف کرن، عدل کرن، انہیں کوں گھن آؤ، میں ٻئے پیدا کریساں۔ اے نسلاں جیڑھے اپݨی بھیݨ نال، دھی نال، بیوی نال، اولاد نال عدل نہیں کریندے، اللہ دے میں تباہ کر ݙتے۔ میݙے غصے دا عالم ݙیکھو، میں تباہ کر ݙتے، میں ملیا میٹ کر ݙتے، اثر وی نمی بچایا، قبر وی نصیب نمی کیتی، قبر وی نصیب نمی کیتی۔ کھوتے، کتے، پرندے، چرندیاں دی خوراک بݨائی ہم۔ دفع کرو انہیں کوں۔ بلڈوزر پھیرو، اتھاں بلیڈ پھیرو، صفائی کرو۔ اللہ کوں نہیں بھاندا او بندہ جیڑھا انصاف نہ کرے۔ اللہ کوں او چنڳا نہیں لڳدا، جتی مرضی کریماں لاؤں، جتی مرضی کاٹن پاؤں، جتی مرضی وݙی گاݙی تے ہووں۔ اللہ دی قسم ہے، خدا کوں او بندہ نہیں بھاندا جیڑھا ظلم کرے اور انصاف نہ کرے۔ اے تاں وت جلے اوسن قبراں تے پتہ لڳسی نا۔ خواب اے دا حصہ۔ زیادتیاں کر، انصاف چھوڑ، اے تاں وت اوں ویلے پتہ لڳسی۔ اللہ تعالیٰ فرمیندے کیا کرݨا چاہیدا ہے؟ انصاف۔ کیا کرݨا چاہیدا ہے؟ روم ڄاݨدے ہو؟ روم، قیصر روم، روم، عراق، اے ایریا سارا، جیڑھا انہاں دا وݙا بادشاہ نا، او حضرت عمر دی حکومت کے بڑا متاثر تھیا۔ بادشاہ بھئی حضرت عمر 22 لکھ مربع میل دا حکمران ہے، میں ݙیکھاں تاں سہی اوندی کارگزاری کیا ہے۔ بادشاہ کوں پتہ جو لڳے فلانا بادشاہ ریاست بہترین چلائی پئے، اوکوں شوق تاں پیدا تھیندے۔ او روم وچوں ٹریے، قیصر روم۔ حلیہ اپݨا تبدیل کیتس، پتہ کریندا کریندا کئی راتاں کئی ݙینہہ لڳ ڳئن، مدینہ پہنچے۔ پتہ کیتس، آہدے حضرت عمر کتھاں ہن؟ سوچس بھئی پروٹوکول ہوسی، استقبال ہوسی، محل ہوسی، ماڑی ہوسی۔ ہک بندے اشارہ کر کے جواب ݙتے قیصر روم کوں، ساݙے حکمران حضرت عمر کوں تلاش ودا کریندیں، سامݨے جیڑھا درخت ہے، اݙے لڳا ونڄ، درخت دے تلے جیڑھا جوان ستا ہویا ہے، اے امیر المومنین حضرت عمر پاک ہے۔ حدیث ہے، او آہدے قیصر روم دا اپݨا بیان ہے۔ صاحب ذرا ہݨ میں گارڈ تے رکھݨن، جلے انصاف کائنمی کیتی ودا، will guard شارڈ تے رکھݨے پوسن، کلاشی ملاشی والا انتظام تے کرݨا پوسی۔ میں کیڑھا ساریاں دے سینے ٹھاری وداں جو میں جتھاں ونڄاں خوشی نال ونڄاں۔ میݙا تے اے رول ہے نا، میں جو گارڈ رکھاں، میں زیادتی کیتی وداں۔ خطرہ ہے جوان کوں، خطرہ۔ ظلم کیتی ودے نا، انصاف کرے تاں انصاف کرݨ والا بندے کوں خطرہ خطرہ کائنی ہوندا، او حضرت عمر آلی کار ہوندا۔ قیصر روم تے روم دا بادشاہ آیا، آ کے درخت دے تلے ݙٹھس، او جوان ستا ہویا ہے، جیڑھا جوان زمین تے رائے ݙیوے ہا تے اللہ حضرت عمر دی رائے کوں قرآن چا بݨیندا۔ جیڑھے عمر دی خاطر میݙا نبی رات دا رو کے ہتھ چا کے اوندے عمر دے ایمان دی دعا کریندے رہ ڳئے ہن۔ تے ستے کیویں پئن؟ پتھریلی زمین ہے، تلے رومال چادر وی کائنی وچھا ہویا، تے سراݨے دی جا تے پتھر کوں سراݨا بݨائی پئن، جیندا ناں سݨ کے شیطان وی ݙر ویندے تے کمب ویندے۔ جیڑھا 22 لکھ مربع میل دا حکمران ہے، پتھر کوں ٹیک لا کے ستے ہوئے ہن تے نندر پئے کریندن۔ قیصر روم ایویں کھڑا ہویا ہے، اشارہ کر کے آہدے، یا عمر، عدلت فامنت ونمت۔ تیݙا قصور نہیں، تیں اپݨی زندگی اچ انصاف کیتے تے تاں اتھاں پتھراں تے ستا ہویا ہے۔ انصاف نہ کریں ہا تیکوں درخت تلے کون سماݨے دا؟ پتھر دی ٹیک لڳا پئیں، سراݨا پتھر کوں بݨائی پئیں۔ اڄ میکوں پتہ لڳے، جیݙے ونڄے فتح ہی فتح ہوندی ہے۔ اڄ پتہ لڳے ایران تیݙے کے کمبدے تاں کیوں کمبدے۔ اڄ پتہ لڳے جو عراق تیݙے کے ݙردے تاں کیوں ݙردے۔ اڄ پتہ لڳے شیطان تیݙے کے ݙردے تاں کیوں ݙردے۔ تیݙی شکل اچ رعب ہے، تیݙے دل وچ اللہ دا ݙر ہے۔ اللہ نے تیکوں شان دے طرے پوائن۔ میں ہک اپݨی ریاست دا بادشاہ تجزیہ پیش کرینداں۔ وے عمرا، اے ساری تیݙے انصاف تے عدل دی برکت ہے۔ انصاف کریں نہیں تاں ہیں وجہ توں اللہ پاک نے تیکوں عزتاں وی ݙتن تے آرام وی عطا کر ݙتے۔ وݙی پاور ہے انصاف اچ۔ انصاف والا بندہ سرعام ٹرسی، اے ایویں ٹرسی۔ جلے کہیں دا کوئی روپیہ نہیں ݙیوݨا، کہیں دی کہیں کھادی کہیں سے، کہیں کوں تکلیف کہیں سے ݙتی۔ تے جتھاں ویسی ہر بندہ السلام علیکم، السلام علیکم۔ نہ تھیوے ایویں تاں میکوں ݙسی، کیونکہ میکوں نبی دے فرمان تے یقین ہے، قرآن تے یقین ہے۔ اللہ آہدے جیڑھا انصاف کریسی اوندی بندیاں کے وی عزت کرویساں، عرش توں وی اوندی عزت کریساں۔ میں عزت کریساں۔ عدل کر، انصاف کر، زیادتی نہ کر کہیں نال۔ جیڑھی شے تیݙے قبضے اچ آ ڳئی ہے، جیڑھی شے تیݙے ہتھ اچ آ ڳئی ہے، جیڑھی شے دا توں مالک ہیں، اوندے نال کیا کرݨا ہے؟ ہاں جی، نبی کریم، ہک ٻی حدیث تیکوں سݨاواں، اگر تہاݙا اے توجہ تے میں قسم چا کے آہداں تہاݙا ایمان ودھسی۔ اگر تساں توجہ نال سݨی تاں۔ نبی کریم علیہ السلام فرمائے، قیامت دا ݙینہہ ہوسی، قیامت دا ݙینہہ ہوسی، اڄاں فیصلہ کائنی تھیا، عدالت اڄاں لڳدی ودی ہے، نفسو نفسی دا عالم ہے، سورج سوا نیزے دے برابر ہے، زمین تانبے آلی کار گرم ہے۔ سارے بندیں دے جسم تے کپڑے کائنی، کوئی بندہ پہچاݨݨ تے تیار کائنی۔ نبی کریم علیہ السلام فرمیندن، اللہ نور دے منبر لویسی، نور دے سٹیج لویسی، لکڑ دے پھٹے کائنی ہووݨے، پھٹے نور دے بݨے ہوئے ہوسن۔ اللہ اپݨے عرش دے ایویں ہک پاسے نور دے پھٹے لڳویسن، جیڑھے بڑے چمک چمک تے چمک دمک لائی پئے ہوسن۔ فرشتے آکھسن، اللہ، اے جیڑھے نور دے منبر لوائے نی، اے کنہاں واسطے ہن؟ اللہ فرمیسی، اے صحیح حدیث کھڑا پیش کرینداں۔ اللہ فرمیسی، فرشتیو، اے جیڑھے بندے پگھرو پاݨی تھئے کھڑن، انہاں وچوں انہاں بندیاں میݙیاں کوں ڳول آؤ، جیڑھے انصاف کریندے ہن، میں اللہ نور دے منبر تے ٻلھینداں۔ واہ اللہ تیݙی شان، کیݙا وݙا پروٹوکول ہے، کیݙا وݙا پروٹوکول ہے۔ آ تیکوں اتھاں سٹیج تے ٻلھاؤں، توں پسینے دے ݙا دئیں، توں پگھر دے ݙا دئیں، توں دھاڑ کریں، توں رلیں، نہ، نہ، نہ۔ اے میݙا بندہ جیڑھا انصاف کریندا، لوگاں دے طعنے سݨدا، گھاٹے برداشت کریندا، خسارے برداشت کریندا، لیکن بھیݨیں بھراویں نال، حق ہمسائیں نال، رشتہ داریں نال انصاف تے عدل کریندا۔ اللہ دے نبی فرمائے، ان المقسطین، انصاف کرݨ آلیں کوں، عند اللہ، اللہ دے ہاں، علی منابر من نور۔ مسلم شریف وچ نبی دی حدیث ہے، اللہ دے رسول فرمیندن، اللہ کریم منبر لویسی، سٹیج لویسی، پھٹے لویسی، تخت لویسی، اوندے اتے اللہ پاک نے گرمی کے بچا کے انصاف کرݨ آلیں کوں جگہ نصیب کر ݙیسی۔ ٻہہ ڳئے جی۔ ول ہک ݙوجھا اعلان وی سݨ، حدیث اے وی صحیح ہے جیڑھی ہݨ پڑھدا پیا۔ میرے نبی فرمائے، اللہ اعلان کریسی تے ایویں کرو، چلو منبر تے وی ٻلھاؤ تے میݙے عرش دی چھاں تلے وی ان کھڑاؤ۔ تے نبی سئیں فرمائے، جیڑھا ہک لحظے واسطے وی اللہ دے عرش دی چھاں تے آ ڳیا، اوں زندگی اچ کݙیں گرمی تے دھپ کائنا ݙٹھی ہوسی۔ اللہ دا عرش تے عرش دی چھاں، اے رب دی رحمت نال دنیا پئی چلدی ہے۔ تے جتھاں اللہ آپ مستوی ہوسی عرش تے، تے عرش دے تلے دا کیا ہی رحمت دا منظر ہوسی۔ امام عادل۔ نبی سئیں فرمائے، ست قسم دے لوگ ہن جنہیں کوں اللہ نے اپݨے عرش دا سایہ نصیب کرݨے۔ اللہ فرمیسی، پہلے نمبر تے اوکوں گھن آؤ جیڑھا انصاف کریندا ہا۔ اڄ میں، الیوم، اڄ، اظلہم، اڄ میں اللہ اوکوں اپݨے عرش دا سایہ ݙینا۔ ایندا تیݙی ٻولی اچ مطلب ݙساں کہ انصاف والے کوں گھن آؤ، او میݙی عام شام ہے۔ گھن آؤ انصاف والے کوں، او میݙے ذمے تھی ڳیا۔ انصاف والا فیصلے تے حکومت کرݨ والے رب دے خود جلے ذمے ہے۔ اوکوں کی ٹینشن ہے؟ گھن آؤ ایکوں، ایکوں میݙی چھاں تلے گھن آؤ، ایکوں میݙے، ایکوں میݙے۔ میں اگر اے ڳالھ کراں تاں مبالغہ نہیں، ایکوں میں اللہ دے سائے تلے گھن آؤ۔ ایکوں میݙی چھاں تے گھن آؤ، میݙے عرش دی چھاں تے گھن آؤ۔ کیکوں؟ جیڑھا کیا کریندا رہ ڳئے؟ کیا کریندا رہ ڳئے؟ انصاف۔ جیندا حق ہے میاں اوندے گھر پچا۔ اپݨی شے اپݨے کے رکھ، اوں اپݨی شے اچ جیڑھی لذت ہے نا، اوندا توں اندازہ بعد اچ کریسیں۔ اللہ تعالیٰ نے قرآن کریم اچ ایہے باتاں سمجھائن کہ کیا کیتا کرو؟ انصاف۔ ٻولو، کیا کیتا کرو؟ صحابی رسول ہن جنہیں دا ناں حضرت عمرو بن عاص ہے، مصر دے گورنر ہن۔ حضرت عمر دا دور حکومت ہے۔ حضرت عمرو بن عاص رضی اللہ عنہ دے پتر نے ہک مصری دے نال دوڑ دا مقابلہ کیتا، بھڄݨ تے درکݨ دا مقابلہ کیتا۔ مصری بندہ اڳوں نکل ڳئے، گورنر دا بیٹا پچھتے تھی ڳئے تے ہار ڳئے۔ اوں چونکہ گورنر دا بیٹا، حضرت عبداللہ بن عمرو بن عاص دا بیٹا، اوں مصری غریب کوں پکڑ کے کوڑے مروائن، بھئی تیݙی کیا مجال ہے کہ میݙے کے اڳوں نکلیں تے جیتیں۔ کوڑے مروائن سی۔ خبر پھیلدی پھیلدی مدینہ پاک حضرت عمر پاک تک آئی ہے۔ حضرت عمر آہدن، عبداللہ بن عمرو کوں وی سݙ آؤ تے اوندے پتر کوں وی سݙ آؤ۔ ایݙے آؤ، گورنر آیا کھڑے، ایݙے آؤ۔ جی، پہلے آکھے نے، ہاں، توں ݙسا ہاں تے توں تے تیݙے پتر نے کݙاں لوگیں کوں غلام بݨاوݨ شروع کر ݙتے، حالانکہ لوگیں کوں انہیں دے ماویں آزاد جنم ݙتے۔ ݙس اتھاں، عمر دی پچھ تے وݙی اوکھی ہئی۔ توں ݙسا، کݙاں کولوں غلام بݨائی؟ فرمایا، تیکوں کتی کوڑے لڳن؟ اوں آکھیا سئیں اتی۔ فرمایا، میں عمر دی عدالت دا فیصلہ ہے، جتی کوڑے تیکوں لڳن، اتی کوڑے گورنر دے پتر کوں مار، تاں شریعت پوری تھیسی۔ حضرت اتھاں ساݙے ہاں تے لوٹیاں سودھی جھلار چٹ۔ ایویں چپ کر ویندے ہیں، پھن مار ویندے ہیں، کیا کروں سئیں، اپݨا جو ہے، اپݨا جو ہے، اتھاں اپݨے کائنی، اپݨا ہے سئیں، ہݨ کیا کروں؟ ہے تے اپݨا، کیا کروں؟ اپݨے نال ہی عدل کرݨے، پرائے نال ہی عدل کرݨے۔ اوئے شریعت ایویں آہدی ہے۔ یا اسلامی ملک اچ رہݨ ختم کر ݙیو، اسلام دا نعرہ مارݨ بند کر ݙیو، کلمے پڑھݨ دے رٹے ختم کر ݙیو، یا عدل کرݨا پوسی، یا انصاف کرݨا پوسی۔ نہ کریسو تے اللہ ناراض ہو ویسی، اللہ تباہ کر ݙیسی، اللہ برباد کر ݙیسی۔ انصاف کرݨا چاہیے۔ حضرت عمر دے پتر کولو ݙاچی آئی، چردی ودی آئی، چرجیں، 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 پبلک تے رعایا دے گھاہ اچ ہی وڑ ڳئی ہے۔ انہیں شکایت کیتی، سئیں تہاݙے پتر نے اپݨا جانور ݙاچی نہیں سنبھالی، ساݙا گھاہ کھا ڳئی ہے۔ حضرت عمر فرمایا، سݙو عبداللہ کوں۔ جی، اوئے توں اپݨا مال نہیں سنبھال سڳدا؟ فرمائے نے، میں عمر دا حکم ہے، ݙاچی عبداللہ کے گھن گھدی ونڄے تے حکومت دے بیت المال جمع کرائی ونڄے، کیونکہ ایں پبلک دا گھاہ کھادے، اے ہݨ کوئی حق نہیں کہ ایندے اتے عبداللہ بن عمر دا حق ہووے۔ ایݙے جمع کراؤ، ایندی کوئی سواری نہیں، اڄ دے بعد ایندی سواری نہیں، کیونکہ ایں قوم دا گھاہ کھادے۔ اساں تے او جیڑھا قربانی والا جانور رکھدے ہیں، اوکوں اپݨا گھاہ کݙے نہیں کھوایا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، تبارک اللہ، اے جیڑھے وݙے سیاݨے ہیں، کیا خیال ہے؟ ٹوکی رکھیا، آہدے او ساݙا اپݨا ہمسایہ ہے، او شودا بندہ ہے، او مغرب دے بعد سم ویندے، گھاہ وت اپݨے نال لڳ ڳئے۔ گھاہ سانجھا ہوندے آکھیس، کیویں سئیں؟ ولے نہریں دے، مینڈریں دے ککر کھا پی ڳئے۔ میں کہیا کیوں؟ آہدے حکومت سانجھی ہوندی ہے۔ پیو ماء ہن سئیں۔ پاݨی دے وارے بند کر ݙتن سے۔ اوئے کیا چکر ہیوے؟ نہریں تے اساں پیپ لا ݙتن۔ پیپ لا کے ڈائریکٹ کھݙے مار کے بغیر منظور آلے موڳیاں کولوں زمیناں پئے لین سے۔ او کیا چکر ہے؟ آہدے اڳوں ٻل پیو ماء ہے مولوی صاحب۔ ایندا تاں کوئی ایشو ہی کائنی، چکر ہی کائنی۔ او تاں شودے کجھ نہیں آہدے۔ ہݨ اڳوں تہاݙی مرضی۔ اللہ تعالیٰ نے قرآن کریم، کیا کرݨے بھائی جان؟ ٻولو ٻولو، کیا کرݨے؟ میرے خیال کافی نہیں تھی ڳئی ہے، مزید کوئی ݙو چار ٻیاں ڳالھیں ڳولوں۔ ڳولݨیاں چاہیدیاں، جیڑھا ساݙا حال ہے۔ اللہ تعالیٰ نے قرآن کریم وچ اے جیڑھیاں آیتاں رب نے فرمائن تے میں پہلے تمہید ذکر کیتن، او ولا پڑھ چھوڑاں ذرا۔ پڑھ چھوڑاں نا۔ اللہ تعالیٰ نے قرآن کریم وچ فرمائے، إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون۔ کیا کرو؟ انصاف۔ سورۃ النحل، 14واں سپارہ، آیت نمبر 90۔ اللہ تعالیٰ نے قرآن کریم دے ٻئے مقام تے فرمایا، وَأُمِرْتُ لِأَعْدِلَ بَيْنَكُمْ۔ اللہ نے میکوں حکم ݙتے کہ میں تہاݙے وچ عدل کراں۔ رب دے قرآن دا تریجھا مقام سورۃ انعام، وَإِذَا قُلْتُمْ فَاعْدِلُوا وَلَوْ كَانَ ذَا قُرْبَىٰ۔ جݙاں ڳالھ کیتی کرو، بھاویں قریبی رشتہ داریں دے بارے وی کرو، تے انصاف آلی ڳالھ کیتی کرو۔ رب دے قرآن دا چوتھا مقام ہے، اللہ آہدے، اعدلوا هو أقرب للتقوى واتقوا الله إن الله خبير بما تعملون۔ وآخر دعوانا أن الحمد لله۔